ڪير ڪير ٿيندو آ اها مون کي خبر آ. هاڻ وڏيري ڏي هلنداسين اڄ. ان کي چونداسين اسان کي ٻني ٻني لکي ڏي اسان جا اسان جا ڪاڳر لڪائي کڻي وڃ چوري ڪري اسان کي توکي ڇڏي ڏينداسين. ها دا. هليا. هٿ نه دا. هي ڇڏي آ يار پوء هلڻو پوندو پاڻ کي. ها دا. هلڻو پوندو. وڃ با هي ته وڃن با وڏيري تي. الائي با ڇا ٿيندو هاڻي. اب هاڻي الائي ڇا ٿيندو هي وڃن پيا ريس ڏي ريس احمد شاهه ڏي. ريس ٻني اسان جي چوري ڪري ته ڇٽو ناهي ڪيو. ناهي ڪيو ناهي ڪيو. هن ڪمدار نبوء کي تون اسان جي گهر ۾ رات جو منهنجي ڪيمرا لڳي پئي هوندي آهي. اسان جا چوڪيدار ماري ڇڏندا پر مون جهليو مان کڻي وڃي مان سڀاڻي هن کي ڏسڻ. پٽ ڏيکار. هي ڏسڻ جي ناهي. ڪمدار هي ٿورو وٺ. پتل ناهي ڏي ڪمدار. ادا پٽ ادا پٽ هي وٺ ۽ ڪٿان آيو آهين اتان ئي واپس هليو وڃ. تون اسان کي وڏي هنڌ مان ڳالهائيندس توکي مان ڀڄ هتان. دماغ رز رز چوري ٿي آيا ڦڻان ٿي آيا. ويهه ڪمدار. ها ڪمدار تان ٺاهيا چو هاڻي ٺاهه ٿئي يا نه ٿئي. ٺاهه ٿئي. هو نٿا ڪرڻ چاهين اسان ڇا چيون. هارس تان ڇا ٿا چئو هاڻي هن ٺاهه ۾ ٺاهه ٿيندو يا نه ٿيندو. اها ٺاهه اسان ڏسنداسين جمعي تي ۽ هينئر ڏسون ڀا اسان جا ويڙهه لڳا پيا آهن وڙهن لاء تيار ٿا ٿي وڃن هاڻي اسان هي وڙهن لاء هتي بندوقون هٿيارن تي تيل هڻي ويٺا آهن بندولي بندولي يارن اهي ڪري ويٺا آهن هاڻي ڏسنداسين اسان جمعي تي فيصلو ڪيئن ٿئي ٿو.